داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا نهو بقدامنت أرست زينا مسرح صرغيا كرن اسندا بصبوق يغسغس كم زله تغليصو اب كتما باصع موياو سنه مغبار ممهرنا نمحيال عود زته تخايدو نبرت حجاز اب معقب حمدن ماين زتكوره وفراي كايدلو اب مالي اب العلم عسكر سراويت حبرات هاجرات متقعت تفصيمو چاينان روسيان زمدنان ممعبالك سرحات سماميعان ناب اسندان وصبا اسمات زيتو ناي حمد صرغيان مصراغن نمسفحن بكوباني هنصا سغن استجمر سراح بصبو يغسغس كمزله تغليصو ازي كساب ركب زغصلن 120 كيلومتر زنوحاتو مسمر نمحياش بخلطه انفت مالت بنصبا سلعن وصبا حمل مالن زعمم زل عمام ساقيت 202 كيلومتر كمستززمه تغليصو نبرتن وصبا اسمات ابزها بوريتو مسمصراغ نايزي مسمرزي اب نقداو مقصقاس كمون سلطنت محبراوي اغلغلوت قرباتون تلوطنا قلحي مص كمزلو غليصا اما حدر زوب عن سبااتو علي محمود نت مسمرن بصحو زل درجه اندحر معزاب من محدر زوب عن سبان سلطنت اتسراح كاب ازدل زبل كمال زلو قربنت هرغاغيصو إذا كم زلن كله كموسيت نايزي زكاية زلو مصراغ صرغيا كوبانيا مغوعازي حرات كاب 16 ميازيا جميرو اب مسمر كرن قرصت نصبح الحال نمجمريا وان اوتوبس مديبو اب سمن كلته معلت سرو اغلغلت كم جمره وكيل ارينا كابتو تحبيرو تطقمتي اب زهبوريتو قدم حجي مچونتن سرعنتن اب زيبل غعزون حدا 750 نقفه كخفلي قدر منبر مبنذكر اب زوان زغن ب 26 نقفه سرعن سلطن اغلغلت يرخبو كم زلو حبيرا من محدار كبابي قرصت حنتي كاب شمنت محدارات كباب نصبح الحال كوينا كاب كرن 84 كيلومتر نشنخ سمين رحيقات تركب من محدار كبابي هاجراو محبر ممهران ايرترا مويا وسنا مغبار ممهرنا كبن مبال زعل عود زته ب 21 ميازيا اب كتما باصع كايدو ابتي افسنا مغبار ممهر زته كور زعبات تستزتيلو ركب ابو منبر هاجراو محبر ممهران ايرترا ممهر سمعون محري نمويا وسنا مغبار ممهر كمون دحر مهاب كبر مويا ممهرنا ناب نبر نمملاسو عيه غزانا نفس وقف زيغا كم زخونه اغنزيبو حلافي جنفر منسرة مرتزوبا سبينا وقح بحري ممهر رشيد محمد عثمان بوغنو نحيال أكاديمية وبقعتن توذاذرنتن تمهارو أبدليتن مويوسن مقبارن ممهران سلز مركوس أكاديمية ودرجة ممهران نمبرغ زوها بسلطانا كمون من نبابر أمنا ممحيس زقبار من دقاقاف اللعول أقالبوكو وهاوكم زقبا أسمير اللو أبتي أقات أميج أنفر محبر ممهران أبزوبا سبينا وقح بحري أبز حلف سلست عامتات نايز السلاسلو نتفتات صبصاب أغريبو أما حداركة ما بصعاتو هايل أصفها أبتا أقاطامي حبرة السب إيرترا نممهر زهبو عبي كبري بمزقلاز بقعاتن درجان تمرتن ممحياش بزكاية زل عمام تران أبركتون ممهر وسان بمخانو نزين متو بعد ما محداركة ما كابوز حتى الزبالة كمال دلو مهلاو أرغاقيسو هقراو محبر ممهران إيرترا أبز وانزي لعلي 17 شح أبالات كمزلوه نمفلات تخايل الله نبرت من محدرات كبابي كتما حجاز مس جمار مالت مس مجمار ازمرا بقندو معقب حمدن ماينكم اون اب محلاو صريته كباب زتكره وفراي كايدلو نساتهم نيرنا بزهبو حبريتا اثي معتتاوي نطفتات مغصلتا نايتي عمت ملو زكايد والمعاتاو مدبات مخانو بمغلاز مسرح كترتاتن زالاتاتن مقراص قرب تمر موسى موحاسه صريت كبابي كمون سدرا سوات بقلبت محجاز كم زت غال القليصام اب موحاس صريت زتكره وفرا اب ورحت الركم جمرن كساب كرامات زاتو دما كقصل مخانو زحبره حلاف مقصار حقن سرعتن كتم حجاز اتو زينا واستيفانوس بفلاي حمام عسل مقصار حيال
ስራሕ ይዕመም ከም ዘሎ አብሪሁ እዚ ከምዚሉን ከሎ መምሕዳራት ከባቢ ዓድ ዑመር ፋና ዓድፋካይ አወንጀልን ካልኦት ከባቢታትን አንዘለዋ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ብተወሳኺ አፍሊጡ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ቅድሚ ሳልስቲ ኣብ ከተማ ቲምቡክቱ ማሊ ንዝርከብ ማዓስከራት ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራትን ሰራዊት ፈረንሳን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ሮኬት ከም ዝተፈጸመ ማዕከናት ዜና ንሰምዕ ሕብራት ሃገራትን ሰራዊት ፈረንሳን ብምጥቃስ ሓቢረን በቲ ኣብ ጥቃት ማዓስከር ዝዓለበ ሮኬት ኣብ ልዕሊ ሰብ ይኹን ንዋት ዘውረዶ ጉድኣት ከም ዘየለ ዝሓበሩ ኣዘዝቲ ሰራዊት ፈረንሳ ነቲ መጥቃዕቲ ኣብ ምምርማርን ፈጸምቱ ኣብ ምህዳንን ተዋፊሮም ከም ዘለው ገሊጾም ቅድሚ እውን ኣብቲ ማዓስከር ብዝተፈጸመ ናይ ሮኬትን ኣብ ማኪና ዝተጻወደ ቦምባን ሓደ ኣባል ዓቃብ ሰላም ሰራዊት ሃገራት ክቅተል እንከሎ 7 ወታደራት ፈረንሳ ከም ዝቆሰሉ ዝዝከር እዩ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሽበራውያን ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዶም ምንባሮም ዝጠቐሱ ጸብጸባት እዚ ብ22 ሚያዝያ ዝተፈጸመ መጥቃዕቲ እውን ብኦም ዝተፈጸመ ክኸውን ከም ዝኽእል ተገሚቱላ ኣብ ሰሜናዊ ማሊ ዓስኪሮም ኣብ ልዕሊ ዝርከቡ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራትን ሰራዊት ፈረንሳን ኣብዚ ዓመት እዚ ተኸታታሊ መጥቃዕቲ ክፍጸም ምጽንሑ ከም ሳዕቤኑ ድማ 10ታት ከም ዝተቐትሉ ጸብጸባት ይሕብሩ ዞባ ምዕራብ አፍሪካ ዝንቀሳቐሱ ዕጡቋት ንምጥፋእ ዝካየድ ወተሃደራዊ ወፍሪ ሃገራት ዞባ ብዝለዓለ መልክዑ ይቕጽል ከም ዘሎ ብተወሳኺ ተገሊጹ እንተኾነ ግን ኣብቲ ዞባ ብዘሎ ፖለቲካዊ ቀቢላውን ማሕበራውን ጸገማትን ምትፍናንን ዞባ ምዕራብ አፍሪካ ሰፊሕ መዕቆቢ ሽበራውያን ኮይኑ ከም ዘሎ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ቻይናን ሩስያን ኩሉ መዳያዊ ዝምድናን ንምዕባል ክሰርሓ ተሰማሚዐን እቲ ስምምዕ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ወርክብ ተበጺሑ ተን ሃገራት ከካይዶ ጸንሐ ቁጠባዊ ሽርክነት ክብ ከብልኦ ምዃነን ኣብቲ ኣብ መንጎ ሚኒስትራት ሰርጌይ ላቭሮቭን ዋንጊዩን ዝተኻየደ ርክብ ተገሊጹሎም ሩስያን ቻይናን ኣብ ኣህጉራውን ዞባውን ጉዳያት ከካይዶ ንጸንሐ ሓበራዊ ንጥፈታት ክሕይሎ ምዃነን ብተወሳኺ ሓቢረን ቀዳማይ ሚኒስትር ቻይና ዋንጊዩ ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ እዚ ኣብ ሩስያ ምብጻሕ ኣብ ዘካየዶ አጋጣሚ እተን ሃገራት ዝምድናን ንምድንፋዕ ከም ዝሰርሓ ገሊጸን ምንባረን ዝፍለጥ እዩ መራሕቲ ሰሜንን ደቡብን ኮርያ ኣብ ሰሙን እዚ ርክብ ከካይዱ ምዃኖም ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ደቡብ ኮርያ ኣብ ዶባት ክልቲአን ሃገራት ብመጉልሒ ድምፂ ከተካይዱ ጽንሐት ናይ ፕሮፓጋንዳ መናወራ ካብቲ ማሊ ጀሚራ ከም ዘቋረጸቶ ኣፍሊጣ እታ ሃገር ነዝስጉምቲ ዝተወስድ ዘላ መራሕቲ ክልቲአን ሃገራት ዝመንጽእ ዓርቢ 27 ሚያዝያ ንክልቲአን ሃገራት ኣብ ዘዳውብ ከባቢ ኣብ እትርከብ ዓዲ ርክብ ንምክያድ ክግበር ዝጸንሐ ምድለዋትን ርክብ ላዕለዎት ሓለዎ ወከልትን ኣብ ናይ መወዳእታ ምዕራፉ ከም ዝበጽሐ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ ሚኒስትሪ ምክልኻል ደቡብ ኮርያ ብዝሃቦ መግለጺ ምቁራጽ ናይቲ ክካየድ ዝጸንሐ ምንዛሕ ፕሮፓጋንዳዊ መናወራ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ሰላም ንምስፋንን ሓድሽ ምዕራፍ ዝምድና ንምኽፋትን ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ኣርድዮም ደቡብ ኮርያ ኣብ ወሰናስን ዶባታ ብጉልሒ ድምፂ ብምትካል ናብ ሰሜን ኮርያ ዝቐንዐ ኣሉታ ማለት ዕለታዊ ዜና ህቡብ ዓነት ሙዚቃ ከምኡውን ንፖሊሲ መንግስቲ ሰሜን ኮርያ ዝነቅፍ ፕሮፓጋንዳ ከተቃልሕ ምጽንሓ ተፈሊጥሎም ሰሜን ኮርያውን ናብ ደቡብ ኮርያ ዝቐንዐ ተመሳሳሊ መደብ ከተካይድ ጸኒሓ ሰሜን ኮርያ ኣቐዲማ ነቲ ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ጻዕሪ ዕድል ንምሃብ ብምባል ከተካይዶ ጸንሐት ፈተነ ኒውክለሳዊ ጽዋር ከም ዘቋረጸቶ ሓቢራ እዚ ብሰሜን ኮርያ ዝተወስደ ስጉምቲ ድማ ልዑል ኣህጉራዊ ተቐባልነት ምርካቡ ተፈሊጥሎ ዝኽበርኩም ስማዕትና زينا قدمي مفصامه رستاتو خدك مالكم مسرح اب كتما باصع مويا وسنه مغبار ممهرنا نمحيال عوده زته تخايدو نبرت حجاز ام معقب حمد الماين زتكره وفراتات يكايدلو اب مالي اب العلم عسكر سراويت حبرات هاجرات متقعت تفصيمو ቻይናን ሩሲያን ዝምድናን ንምዕባል ክሰርሓ ተሰማሚዐን ዜና በዚህ ፍጻም